बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सैयदुल अव्वलीन वल आखिरीन के हुक्म मुबारक पर तहरीर होने वाली दरूद सलाम की मुनफरद व मकबूल किताब खलासतुल जमाल फ़िस्सलात अला ज़ैनिर रिजाल के हिस्सा चहारम की क़िरात का शर्फ़ हासिल करते हैं। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अददल खलवात व अदद मा कान बिहा मिन जमीलिन निसाए वन्नफ़हात वल्फ़ुतूहात वअदद मा ग़रक़ अस्हाबुहा फ़ी इश्क़ रब्बिल बरियात व हबीबिही सय्यिदिस सादात। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन सक़्लिस समावाति वल अरादीन व सक़्लित तहाइफ़ जमील मख़लूक़ीन व सक़्ल ख़ज़ाइन रब्बिल आलमीन। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अदद कुल्लि मा ख़बथ व कुल्लु मा ताब व अदद मा फ़तहल्लाहु लिइबादिही मिन अब्वाब व अदद मा अअद्दल्लाहु मिन रहमातिन ख़ास्सतिन लियौमिल हिसाब। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अदद मक़ामात अहलिल जनान व अदद ग़ुरफ़ातिल जनान व अदद अहलि मनाबिरिन नूरिल मुतहाब्बीन फ़ी जलाल रब्बियर रहमान व अदद आलि बैतिल अदनान। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अदद ज़ख़ारिफ़िल जनान व अदद दरजात नईमिहा व अदद मा तमन्ना अहलिल जनान फ़ीहा व अदद मा हक़्क़क़ रब्बी लहुम उम्नियातिहिम व अदद मा अशरक़तिल अकवान वल क़ुलूब वल जनान बिनूरि रब्बिहा। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अदद मसामिरात अहलिल जनान व अदद दहक़ातिहिम व अदद मा नतक़ अहलिल जनान मिन ज़िक्रि रब्बिहिम व अदद मा इर्तक़ा अहलिल जनान आलियल मनाज़िल बिमहद फ़ज़्ल रब्बिहिम। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अदद मन सअद वमन हज़ना वमन तज़ल्ज़ल वमन रसख़ व सकन व अदद मन फ़ारक़ वमन हन्न वमन फ़ज़अ वमन इत्मअन्न वमन ताब वमन अलमहु अन्ना। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अददल अहलाम वल उम्नियात व अददल मक़ामात वद दरजात व अदद मा फ़ाज़ रब्बी अला जमीइ इबादिही मिन काफ़त सनूफ़िल ख़ैरात फ़ी कुल्लि दारिन व फ़ी जमीइल औक़ात। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अदद मा मन हज़र व मन ग़ाब व अदद मा तजम्मद व मा ज़ाब व अदद मा कुतिब मिन अहरुफ़ व मवाज़ीअ फ़ी कुल्लि किताब व अदद मा अअद्दल्लाहु लि अहलि मुहब्बतिही मिन मफ़ाज़िआतिन व रहमातिन ख़ास्सतिन बिहिम यौमिल हिसाब। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अदद मा सहरल उश्शाक़ लयालीहिम यतक़ब्बलून अला जमरिल अशवाक़ व अदद मा मुज़जत अनफ़ासिहिम बिलहीबिश शौक़ वल लहफ़ति लिल्लहज़ति तुलाक़। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अदद नुफ़ूसिल ख़लाइक़ व अदद दरजातिहा व अदद मा आनी कुल्लि अब्दिन फ़ी जिहादिन तज़कियतिहा व अदद मर्तक़त नुफ़ूस बिमहद फ़ज़्ल रब्बिहा। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अदद मा ज़ारत ज़ुवारु आलिल बैतिल अत्हार व अदद मा तज़व्वक़ू अज़ीमन नफ़हात वल अनवार व अदद मा फ़रज़ल्लाहु अन्हुम मिन उमूरि व शदाइद बिबरकति ज़ियारातिहिम लि अहलिल बैत ज़ैनिल अबरार। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अदद मा ख़लक़ल्लाहु फ़ी कौनिही मिन सुनन व अदद मा तफ़द्दल रब्बी अला जमीइ इबादिही बिकाफ़त सनूफ़िल मिनन व अदद मा असाब कुल्ल अब्दिन फ़ी इबादतिही मिन जमीइल फ़राइद वस्सुनन। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अदद मन राक़िम व मन दाक़ व मन तकब्बद अनाइल अशवाक़ मुल्तहिफ़न लियौमित तलाक़। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अददल मआनी व अदद मा कान मिन मशाइरिन मिन फ़ी जमीइल अग़ानी व अदद कुल्ल मा हुवा बाक़ी व मा हुवा फ़ानी। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अदद मा कान बैन जमीइल मख़लूक़ात मिन मसाफ़ात व अदद मा इम्तलअत क़ुलूबुल इबाद बिकाफ़त सनूफ़ित तलबात वल हाजात व अदद अनफ़ास जमीइल मख़लूक़ात व अदद मा मर्र अला जमीइल अज़हार मिन जमीलिन नसमात। अल्लाहुम्मा लकल हुब्बु वल क़ुर्बु फ़ी कुल्लि लम्हतिन व नफ़्सिन अदद मा ग़रक़ल ख़ल्क़ मिनल लहwi अनिल हक़् व अदद मा अअरज़ल ख़ल्क़ु अन रब्बिहिम मालिकल मुल्क व अदद मा हुजिब
عن نعيم محبة الحق وحبيبه الأصدق. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما مات قلبه وأحياه الله، وعدد ما ماتت قلوبه وجذبت ببعدها عن خالقها. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما بعدت القلوب عن هدي المحبوب، وعدد ما صعدت أملاك للسماء ما بين كل شروق وغروب. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما مرضت قلوبه وأصابها العطب والحب، وعدد ما أثر الحزن في قلوب عباد فأصاب وجوههم بالكدر والشحوب. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد كل ما هو غال ونفيس، وعدد كل ما هو بخس ورخيص، وعدد كل ما خلق الله يستحق التعظيم والتقديس. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما انعكست مفاهيم، وعدد من صار على هدي ديننا القويم، وعدد ما ذاب كل قلب رحيم، وعدد ما ارتوت القلوب من سقيا محبة نبينا الكريم. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما أنيرت بصائر بمدد هداية صاحب الوجه النائر، وعدد ما تعطف الحبيب المصطفى على كل قلب حائر. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد انطفأت نيران الشهوات بمدد رحمة سيد السادات، وعدد ما ارتقت قلوبه ونفوس ببركة محبة زين البريات. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما علمنا سيدي رسول الله من كافة صنوف التعاليم، وأزال عنا جميع الملابسات والشبهات. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما اقترب، وعدد من لربه تاب واقترب، وعدد ما أشرق نور المحبوب في وجهه وأصبغ بكليته في صبغة من أحب، وعدد امتلأ قلب من معين الحب. واللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد من زار الحبيب الأعظم بالجسد وبالروح، وعدد من رآه بعين قلبه، وعدد من استنشق مسكه الزكي في حضرته يفوق. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما هذب الحب نفوس وقلوب، وعدد ما أصلح الحب قلوب مما أصابها من عطب وحوب، وعدد ما أحيا الحب قلوب من سقيا محبة المحبوب. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما تفتق القلب من عشق ربه، وعدد ما ذاب القلب من شدة شوقه، وعدد ما اهتز من مكانة يكاد يخرج كي يذهب إلى ربه، وعدد ما تقلب بين يدي مولاه من لهيب وأشفاقه. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد كل من اتصف بالحكمة ومن اتصف بالجهل، وعدد من عاش بالأمل في مولاه وحسن الظن، وعدد من عاش باليائس وسوء الظن، وعدد ما أبدع الله في جميع مخلوقاته ومن مخلوقاته بكافة الصنوف الجمال والحسن. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما غاص الله جميع المخلوقات بكافة الصنوف الغيث المدرار، وعدد ما فرض الله عن جميع عباده بكافة صنوف الفرد كلما تعاقب الليل والنهار، وعدد ما حفظ الله عباده من كيد المكيدين وسوء بطانة الفجار. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما خلق الله من سعادات وأحزان، وعدد ما قسم الله منها نصيب لكل عبد من عباد الرحمن، وعدد من فاز بالسعادة في كل دار بمحض فضل ربه الحنان المنان، وعدد من فاضوا بنصيب من السعادة الخاصة التي اختصها الله لحبيبه العدنان. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد أصحاب اليمين، وعدد أصحاب الشمال، وعدد السابقين الأولين، وعدد المصطفين الأخيار، وعدد الكفار والفجار، وعدد ما جعل الله لكل هؤلاء من كافة صنوف الجزاء في الجنة والنار. اللهم لك الحب والقرب في كل لمحة
ونفس عدد ما استزاد عبدا من ربه فزاده، وعدد ما طمع عبد في كرم مولاه ففي كرمه أغرقه، وعدد ما نهل عبد من معين معرفته ومن عظيم أسراره اختصه. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما مر على جميع الخلق من سعادات وأحزان، وعدد ما غمرت القلوب بالحنان والأمان، وعدد من زار عرش الرحمن. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما عبد العباد لربهم بكافة صنوف العبادات في جميع الأوقات واللحظات. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد أهل السعادة وأهل الشقاء وأهل الإحسان وأهل البلاء، وعدد ما أخرج ربي قلوب من ظلماتها بمدد نوره الوضاء. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما أدهش ربي عباده المصطفين بكافة صنوف النعيم والبثال، وعدد ما غمرهم في صبحات نوره وعتاهم ما هو فوق النوال. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما تحنن ربي على عباده بكافة صنوف الحنان، وعدد ما تغشي ربه جميع عباده بكافة صنوف الرحمة في كل زمان ومكان. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد من بربه اكتفى وعلى أثر نبيه اختفى، وعدد من نكرمه الله بمناجاته وله الاستفاء. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما اكتست السماء بالغيوم، وعدد ما أصبحت جميع الخلائق كل يوم بقدرة ربهم الحي القيوم. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما تغيرت الفصول، وعدد ما أدهشت العقول، وعدد ما أفاض الله على أنبيائه وأصفيائه بما هو فوق المأمول. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما استقر في كل كلب من حب دفين، وعدد ما جبر الله خاطر كل كلب منكسر ومسكين، وعدد ما تبسم صغر زين المرسلين. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد ما أشرك في الأكوان شذي من نور الرحمن، وعدد ما دبر الله الأمور لكل إنسان، وعدد ما عجزت الألباب في معرفة عظيم قدر وقدرة ربهم الرحمن. اللهم لك الحب والقرب في كل لمحة ونفس عدد لحظات الرضا والأنس والبسط بالله ومع الله، وعدد ما اكتفى العشاق بمحبوبهم الأجل ولم يروا في الكونين سواه.